پنهنجو قول ڪوڙو نه ٿو ٿئي. ڀلي سائين جي قبرستان کي ٿڳ پولا خان احمد خان جي قبرستان کي مول جي قبرستان کي کوليو هڪڙو به لاش اسان کي ڏسڻ ۾ نه اچي سڀني لاشن کي زمين کائي وئي هجي هڪڙو به نانگ اسان کي ڏسڻ ۾ نه اچي پر اسان جي نبي فرمايو آ سچو نبي سائين جو فرمان سچو آ اسان جو ايمان. اهو جهان ئي الڳ آهي. جيڪڏهن دنيا ۾ رب ڏيکاري بي نمازي کي نانگ پيو ٿو کائيس ته پوء ته سرڙي جا واڱڻ به ڪلمو پڙهي اچي مسجد ۾ پهچن. الدنيا دار العمل والآخرة دار الجزاء دنيا عمل جو گهر آهي بدلي جو گهر ناهي بدلو اڳتي آهي پر ڪڏهن ڪڏهن رب سزا ڏيندو آهي. اسان جا استاد سائين مير محمد صاحب ان وٽ هڪڙي مائي آئي چئي سائين منهنجو مڙس مري پيو چئي پيو وارو ڪيو پاڻي کڻي اچو اڃ لڳي آ پاڻي کڻي اچوس ته پاڻي پيئي نه وري چئي وارو ڪيو ماني کڻي اچو بک لڳي آ ماني کڻي اچوس ته ماني کائي نه ائين بک ۽ اڃ جون دانهون ڪندي ڪندي مري ويو. نماز ڪونه پڙهندو هو. انهي مائي چيس نماز ڪونه پڙهندو هو. سائين فرمايو، پوء بي نمازي جي لاء منهنجي نبي فرمايو، اهو مرندو ته بکيو ٿي مرندو، مرندو ته اڃو ٿي مرندو. سچو نبي سائين جو فرمان سچو آ، ڪڏهن ڪڏهن رب ڏيکاري ٿو. اسان سنڌي ماڻهن جي عادت اهي ته جيڪو وڏيرو ڏک سک ۾ ڪم ايندو آ ان جي بنگلي تي حاضري ڀرائيندا آهي يا نه؟ عيد جي ڏينهن چونداسين بابا هلو سردار صاحب جي بنگلي تي ڏک سک ۾ ڪم ٿو اچي شادي غمي ۾ مبارڪ ڏئي اچوس. سري جا مسلمانو! مان توهان کان پڇان ٿو رب کان وڌيڪ ڏک ۾ ڪم ڪير ايندو آهي؟ خدا جي ذات جو قسم آ ايترو وڏيرو، زميندار، سردار، ابو اما ڏک ۾ ڪم نه ايندا آهن جيترو رب پنهنجي ٻانهي کي ڏک ۾ ڪم ايندو آهي. حضرت يوسف عليه السلام کي ڀائرن هٿ به ٻڌا، پير به ٻڌئونس، وات به ٻڌئونس. ڪنعان جي بيابان جهنگل ۾ پنهنجي ننڍڙي ڀاء کي وٺي آيا. قرآن ٿو فرمائي سڀني ڀائرن فيصلو ڪيو او اطرحوا ارضا يخل لڪم وجه ابيڪم وتڪونوا من بعده قوما صالحين. ڀائرن چيو يوسف کي کوهه ۾ اڇلايو. بس پوء توهان کي بابي جو قرب نصيب ٿيندو. جيڪڏهن چاهيو ٿا ته بابو اسان سان محبت ڪري، پيار ڪري ته يوسف مون جان ڇڏايو. يوسف کي کوهه ۾ ڦٽو ڪري ماري ڇڏيوس. وتڪونوا من بعده قوما صالحين وري پوء توبه ڪجو، معافي وٺجو. صالح بڻجي وڃجو. جيڪڏهن چاهيو ٿا ته رب بابي جو پيار نصيب ٿئي ته ڀاء کي کوهه ۾ اڇلايو. هي سائين پيء جو قرب پيا حاصل ڪن. ڀائر دشمن جن رب پناهه ڪري. سوٽ ماسات ماڻهو ٽپ ڦاٽ سان جهيڙو ٿيندو آ ته ماڻهو ڀائرن وٽ ويندو آ پر ڀائر دشمن ٿين ته ماڻهو ڪيڏي وڃي. حضرت يوسف جا هٿ پير ٻڌي، وات مبارڪ ٻڌي ڪري کوهه ۾ اڇلايائون. مان توهان کان پڇان ٿو کوهه ۾ ڪرڻ ۾ دير ٿيندي؟ هڪڙي سيڪنڊ ۾ ماڻهو کوهه ۾ ڪري. الله تعالي انهي وقت ۾ جبريل کي حڪم ڪيو، جبريل جي رب جليل! جلدي ڪر، ست آسمان ڪراس ڪري، مصر جي جبل نيلان کي ڪراس ڪري، ڪنعان جي انهي بيابان ۽ جهنگل ۾ پهچ. ڀائرن منهنجي يوسف کي کوهه ۾ اڇلايو آ. هڪڙي سيڪنڊ ۾ ڪنعان جي کوهه ۾ پهچي وڃي پنهنجي ڀاڪر ۾ پنهنجي گود ۾ منهنجي يوسف کي ويهاريو آ. اهو هڪڙي سيڪنڊ ۾ ڪم ٿيو. حضرت يوسف عليه السلام فرمائيندو، جڏهن مان مصر جو بادشاهه ٿيس، مصر جي محلاتن ۾ مخمل ۽ ململ جي بسترن تي مون کي سمهڻ ۾ ايترو مزو نه آيو، جيترو ٽي راتيون ڪنعان جي کوهه ۾ جبريل جي گود ۾ مون کي سمهڻ ۾ مزو آيو. الله تعاليٰ اتي کوهه ۾ وحي ڪئي واوحينا اليه لتنبئنهم بامرهم هذا وهم لا يشعرون او منهنجا يوسف گهٻراء نه، ٽي ڏينهن مان توکي هتي کوهه ۾ رهائيندس. ٽن ڏينهن کان بعد وجاءت سيارة فارسلوا واردهم فادليٰ دلوه، قافلي وارا توکي کوهه مان ڪڍندا. وشروه بثمن بخس دراهم معدوده، وري تنهنجا ڀائر کوٽن پئسن ۾ توکي وڪڻندا. ڀائر ايندا. ٽي ڏينهن صبح جو سويل ايندا، ڏسندا يوسف جي سار لهندا ته جيئرو آهي يا مري ويو. قافلي وارن جو يوسف کي ڪڍيو ته ڀائرن چيو هي اسان جو ڀاڳوڙو غلام آ، نوڪر آ. هي بار بار ڀڄي ٿو وڃي، اسان هن مان تنگ آهيون، جيترا توهان پئسا ڏيو، هنن کوٽا پئسا ڏنا، قرآن ٿو فرمائي، کوٽن پئسن ۾ حضرت يوسف کي وڪيو ڀائرن. رب فرمايو يوسف وقال الذي.